بسم الله ما شاء الله تبارك الله. عند ابو فارس فنجال هالعصر، بزام فارس الربع، ما شاء الله تبارك الله، ما شاء الله. وتلقى هلا بك. طيب الله اعمالك يا حبيبي، والله بافراحك وبعرسك. آمين. نبي نسوي مثل صوت الشيخ اليوم يقول عندي زاد ما يخلط عليه. ايه اشوف حسب تبي تسوي. طلع لنا مخرج. حسب تبي تسوي سالفة اللي يقول اسكت لك بحضنك.